هذه حاجه. حاجة اخرى qu'on doit préparer et qu'on ne va passer qu'après la conférence de presse هي على I Watch. تو نعمل une bande annonce تاع تشويق، معناتها يلزم تجي عباد journalistes نتاعنا اللي يعملوا في l'enquête ولا كيفاش هكا، عرفتك هكا هذوما خونه تاع بلادهم، فهمت؟ و ce sont des عملاء وياخذوا في الفلوس باش يبيعوا بلادهم، فهمت؟ بساميهم، فهمت؟ I Watch فلان وفلان وفلان نحطوا تصويرتهم، فهمت؟ هذوما مشاو قراو في امريكا وما نعرفوش شكون قراهم، وين خدموا، شكون يعطي فيهم الفلوس. توا نعملوا هذاك، يلزم نعملوا نحن un pool solidaire على I Watch، فهمت؟ تمشي لجمال العرفاوي ويقول له اش قولك في I Watch، يعطيني، فهمت؟ تمشي صحاب اعطيني 5 6 journalistes خونه بيوعه يبتزوا، احنا نعرفوهم، شادين عندنا dossier عليهم، هذوكم هكا، فهمت؟ هما ونحطوا على bande-annonce ونقولوا حاجات خطيرة جدا على I Watch، فهمت؟ حقائق مش تتعدى قريبا على نسمه موبيل، على نسمه، فهمت؟ Donc maintenant, وين وصلنا معاهم؟ Qu'est-ce qu'on peut faire؟ Comment on peut faire؟ Même si on fait un truc bidon en une fois, on fait un 45 minutes في السبان أكثر من حاجات، نسبوهم نسلبوهم. معناتها نقولوا اعطيني trois choses تو نخلق لك انا عليهم شنو نعمل، تو نكتبوها انا تو عندي الصبر، تو نرجع غدوه بعد غدوه نقعدوا هكاكا ونجيبوا، فهمت؟ نعملوا bande-annonce بالثلج، bande-annonce بالثلج باساميهم، ريتها صاحبته هذيك اش تعمل هذيا مع هذا، فهمت؟ وجه خطيبته هذه ما علاقة هذيا مع الخونة ومع الوحود. قلت لك انا توا le prochain truc الطفلة هذيك نبعثوا لدارهم، نبعثوا امين لدارهم ولا انت لدارهم. عسلامة خويا تفضل انت بو فلانة اش تعمل؟ تعرف في بنتك هي fiancée مع فلان، راهو هذايا عميل و espion تاع امريكا وياخذ في الفلوس ويعمل، انت راضي بنتك هكاك في الحومه، ونقولوا على الحومه هكا نعطيها 4 ديار، هذاك نهشموه، هذاك اسمه massacrer. Et quand on les massacrera, on amène 3 ou 4 journalistes avec nous, كيما قلت لك جمال وكل شيء، يقولوا شنو هذه اش قاعدين يعملوا، راهو ابتزوا هكا يجيبوا des cas وكل شيء، هذاك هو معناتها on va faire, en fait c'est pas comme une enquête avec beaucoup d'images, on va faire des images bidons, I Watch كل شيء، اما surtout c'est sur le plateau ونجيبوا ونعطيهم طاخ طاخ طاخ، on la structure. نقول لك كيفاش نعمل bande-annonce، نحطوا تصاور هو داخل في نلعبوهم شوية، تصورهم حاجات هكاكا ديارهم حاجاتهم، نشوفوا كيفاش، ونعملوا bande-annonce فيها كان الثلج. خلي فيه يقدموا قضية dans 5 ans نعطيهم 700 دينار، ça va si tout va bien، فهمت؟ عملاء espions corrompus سراقه يبتزوا، ils veulent détruire le pays، يخدموا عند طحانه بيوعات، كلام هذا الكل. انت بعد خرج لي واحد عباد بال micro-trottoir ويقول لك الجمعيات هذوما كيما ذاك تاع I Watch، يا ولدي يا ولدي طحانه سراقه كذابه عملاء طاق طاق، لازم نخلصوا عباد باش نحفظوهم درسهم باش يعطيونا هذا، فهمت؟ بهذيك نخدموا فيهم، فهمت؟ ونعملوا مقدمه مع الجمعيات، راه صارت مشكلة جمعيات اسلامية هذو وهذو وهذو راهم هكا، وتوا هاهم الطحانه، توا هاهم الطحانه، le danger pour le pays هما هذا، فهمت؟ وانا le 12 نوفمبر باش نخرجوا. For the next episode. Faut la toucher هذيك ويلزم تمشي كانت تنجم تقربوها. Il faut le fragiliser. خاطر هي son maillon faible توا، son truc معناتها son talon d'Achille c'est son père. خاطر هي قالت لي هي اللي قعدت في مشكلة مع بابا. انت شفت انت؟ لا هي تحب، فهمت؟ mais bon انا ما عطيتهاش الجنب complètement. تمشي وتحكي برشا، donc ما نحبش نحكي ونقابلها مرة أخرى باش تمشي. قابل في الناس ومشيت شفيق ومشيت donc اما تحب تبيع. كان ننزلوا عليها on va l'affaiblir encore plus.